جزء من المسألة كلها ان تبقى محكومة بقوانين دينية. كلهم بلا استثناء يقولوا هدفنا الخلافة الإسلامية. الخلافة الإسلامية اللي وقعت سنة 1923 عاوزين يعيدوها. كل أدبيات الأحزاب الإسلامية معتدل ومتطرف عاوزين يرجعوا للخلافة الإسلامية. نستطيع أن نقول إن في الإسلام دولة ولا شك. باختصار ماذا تريد أن تقول؟ إنه هذه الأحزاب ماذا لو وصلت إلى السلطة؟ هو ببساطة شديدة عندهم أجندة واضحة. إيه الأحزاب؟ أجندتها واضحة جدا. ممكن نقول أجندتها باختصار أجندتها. أول حاجة دينية الدولة. دي الأحزاب دي كلها متفقة. قد تكون ثوابت عند الأحزاب الإسلامية. دينية الدولة متطرفة كانت أو معتدلة، كل واحد لازم الدولة تبقى دينية. أيوة. والدولة الدينية أنت عارف إنها فكرة فاسدة تاريخيا، جربت مئات المرات في التاريخ. طيب. سواء مسيحية أو يهودية أو إسلامية، هي دولة فاسدة وجربت. الثاني حاجة عند الأحزاب الإسلامية قوانين الشريعة. ثم إن هذه السياسة الدنيوية المقصود بها رضاء الله سبحانه وتعالى والفوز بالجنة والنجاة من النار. مفيش حزب إسلامي انفرد بالسلطة وتنازل عنها طوعيا أو عبر انتخابات. المعروفة القاعدة one time one man one vote، يعني مرة واحدة وكل سنة وانت طيب. القاعدة اللي طلعت بعد كذا إسلاميين ما فازوا. لأن الحياة لا تتحمل إلا قيادة واحدة. الحياة لا تتحمل إلا قيادة واحدة. الخلافة الإسلامية هي معناها النظام الوحيد الذي ارتضاه ربي سبحانه وتعالى باش يطبق على وجه الأرض دون النظم الأخرى الموجودة، معناها سواء كانت ديمقراطية أو كانت معناها من التجربة بتاع الاشتراكية التي يريد بها أن تشنق حركة كبيرة في البلاد وأن يوقف مسار الديمقراطية في البلاد. لما أردوغان طرح موضوع الحجاب قال ده حرية شخصية، نؤيده إنه حرية شخصية، وأنا مع أن الناس تروح الجامعات بالحجاب، ده حرية شخصية. لكن مثلا الخمور مش حرية شخصية؟ ليه منع الخمور؟ إذا كنت أنت بتؤمن بالحرية الشخصية، هي الحرية الشخصية دي منطقة تنقي حاجة وتنقيش حاجة؟ منع الخمور في أماكن كتيرة ليه؟ تريد أن تقنعنا بأن الله في السماء ونحن في الأرض نفعل ما نشاء، وليس ذلك ما جاء الدين من أجله. جوهر الدين هو التوحيد، بمعنى أن يكون الله معبودا في الأرض وفي السماء. معبودا هو السلطة المطلقة، هو المرجعية لكل السياسة الاقتصادية والسياسة الأخلاقية والسياسة التعليمية والسياسة الدولية والسياسة الجنائية. فإذا هذا الكف يحصل يعني مولوتوف، قنبلة مولوتوف أو قسام يعني يرهب، يوجد ميزان قوة، ولكن يعني دون إسراف في القتل، لأنه يحقق المقصود. يوجد ميزان قوة يمنع الآخر من أن يعتدي عليك، ولكن يعني ربنا قال فلا يسرف في القتل. الإسراف في القتل ليس هو هدف من أهداف الحرب أو الجهاد، وإنما كف عدوان الآخر. الاستبداد يحكم بإشاعة الرعب، بضرب الناس بعضهم بعض، إسلاميين وعلمانيين، رجال ونساء، كل صناعة البزنس نتاع التخويف هو الحكم به. الجزء أساسي عندهم تقييد أو إلغاء الحريات الدينية. هم يؤمنوا بها باتجاه واحد فقط لا غير، وضع الأقليات والمرأة ميزرابل، حاجة مأساة عندهم، مأساة. وخاصة من بعض الأحداث التي يمكن أن نفهمها كما الفرق وغيرها، فهذه أخطاء ارتكبناها، هي أخطاء فردية صدقونا في هذا، نجد لها مبرر، مردة الفعل على الكذب. Quand Massarat Misbah rend visite à ses protégés, les sourires sont sur tous les visages. Des visages pourtant meurtris. Dans le jardin de l'association d'Epilex Smile Again, une quarantaine de femmes l'attendent. Elles ont toutes été victimes d'attaques à l'acide sulfurique ou au kérosène. Souvent, c'est un mari ou un prétendant jaloux qui leur a lancé le liquide au visage. Massarat a fondé l'association en 2003. 600 victimes ont été accueillies depuis. Et à chacune de ces visites, elle en rencontre de nouvelles. Ça peut prendre du temps pour qu'elles nous disent la vérité. On ne les force pas à tout nous dire tout de suite. Aujourd'hui, une équipe de chirurgiens plasticiens est venue bénévolement d'Italie. Pendant une semaine, ils vont travailler à la reconstruction de ces visages. Un processus
De longue haleine, il faut en moyenne 25 opérations pour qu'une victime retrouve un visage presque normal. عاوزين الستات يقعدوا في بيوتهم. Aujourd'hui, une douzaine d'entre elles travaillent comme esthéticiennes dans les salons de beauté d'Epilex. Tout en s'occupant de la beauté des autres, elles prennent aussi soin de leur propre visage. Grâce à son nouveau travail, Ouroja a pu quitter son mari. وهذا هو الهدف تجريم النهضة بأحداث صغيرة في حجمها كبيرة في ذاتها أن يقتل شخص كما حصل في بسويقة أو أن يضرب أحد بمادة هذه كبيرة في ذاتها ولكن حركة النهضة أكدت ولا تزال تؤكد أنها حركة سلمية مدنية ترفض العنف حتى رد فعل. Pour avoir une idée de la dangerosité du liquide, il suffit d'y tremper une allumette. Elle s'auto-consume. Sur un visage, quelques gouttes, quelques secondes suffisent pour provoquer des dégâts irréversibles. Des dégâts psychologiques aussi. Beaucoup de victimes ne sont pas recensées. Certaines ont tout simplement honte d'avoir été défigurées. Quand je marche dans la rue, tout le monde détourne le regard et ça me blesse.